ساݙے معزز مہمان ذاکر بآواز سید عمران حیدر کاظمی بورے والا اور اڄ دے عظیم الشان مجلس اعزاز آخری مداخات شہباز پاکستان واجب الاحترام عزت مآب قاری القصائد شہنشاہ فضیل مصائب بآواز سید محمد حسین شاہ بنگلہ یاسمین والے تشریف فرما ہن۔ 20 فروری بمقام بستی 100 نزد ردن والا فوجی تنویر عباس رائے غلام حسین ادنی صاحب کولوں مجلس اعزاز سید مشتاق حسین شاہ بآواز سید عمران حیدر کاظمی تصور عباس شاہ صاحب وی ہن۔ جناب غلام عباس جپا بآواز سید محمد حسین شاہ، سید عزادار حسین شاہ، سید ساجد عباس شاہ، حسن رضا ہاشم، مولانا منظور حسین جوادی خطاب فرمیسن۔ لنگر دا وسیع انتظام ہوسی، شرکت فرما کے ثواب عظیم حاصل کریسو۔ کل انشاءاللہ مرکزی امام بارگاہ حسینیہ چوک قریشی مجلس اعزاز ہوسی، پورے پاکستان دے نامور ذاکرین خطاب فرمیسن اور ٹھیک 12 وڄے انشاءاللہ شہنشاہ فضیل مصائب بآواز سید عمران حیدر کاظمی صاحب بورے والے انشاءاللہ ٹھیک 12 توں 1 وڄے خطاب فرمیسن۔ دعا ظہور حجت خدا۔ بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن العسكري عليه السلام صلوات. صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد، صلوات۔ درجات اپنے دنیا سے منوا کے چھوڑے ہیں۔ کیا بات ہے۔ میں تے سوچیا صبح دی مجلس شروع ہے، تھک ڳئے ہوسو۔ کمال ہے بھائی تہاݙا۔ اللہ زندگی کرے جی، سارے شامل ہو توڑ تئیں حیدری۔ درجات اپنے دنیا سے منوا کے چھوڑے ہیں، ممکن نہ تھے جو کام وہ کروا کے چھوڑے ہیں۔ کیڑھے کام؟ چھینے گئے تھے کپڑے، چھینے گئے تھے کپڑے آدم سے خلد میں، حسنین نے زمین پہ منگوا کے چھوڑے۔ شاباش۔ اچا نعرہ بول حیدری۔ چھینے گئے تھے کپڑے آدم سے خلد میں، حسنین نے زمین پہ منگوا کے۔ اللہ تہاݙی بیٹی نوں شفا عطا فرمائے۔ ہک سطر ہور پڑھیے جی۔ چار پنج بندے باقر نہیں ٻولے، سطر پڑھتے ہیں جی۔ غم جہاں کا مداوا کوئی نہیں کرتا، یہ کام تیرے علاوہ کوئی نہیں کرتا۔ کیڑھا کم؟ رسول ہونے کا دعویٰ تو بہت کرتے ہیں، حسین ہونے کا دعویٰ کوئی نہیں۔ شاباش، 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 حسین دا نوکر ہتھ اچے حیدری۔ تو سمجھ آ رہی ہے میری ڳل دی؟ چلو جی، تہاݙا وقت ضائع نہ کریے۔ کل انشاءاللہ ٹھیک 12 بجے بشرط زندگی چوک قریشی نوکری ادا ہوسی، امام بارگاہ حسینی چوک قریشی، ٹھیک 12 بجے۔ 1 بجے لڳے جاساں، پڑھا لین تاں وی، نہ پڑھان تاں وی، اڳوں انہاں دی مرضی۔ نوکری جناب دی ضرور ݙیساں، زیارت آ کرساں۔ سرکار مختار دے ہتھ اچ کڑیاں، علی دا نوکر دربار اچ، اس پاسے بھی فوج، اس پاسے بھی فوج، تے سامݨے کمینہ۔ توڑ تائیں میں ساریاں دی صدا چاہیدی ہے، صدا شامل ہو جائے گی۔ داد واسطے نہیں آیا، بڑا لمبا سفر کیتا، نوکریاں دا، اڳے بھی نوکریاں، جشن ہن میرے مالک دے، نوکریاں ادا کرنیاں۔ بات سمجھ آ جائے تے پھر دعا ہو جائے گی۔ ہر زبان علی، ہتھ کھولݨا پے۔ فرنٹ سیٹ آلیاں دی ڈھیر ذمہ داری ہوندی ہے، تہاݙی ڈھیر ذمہ داری ہے، شامل ہوݨا، پچھلے وی شامل ہو جاسن۔ سرکار مختار دے ہتھ اچ کڑیاں جی، دربار اچ کھڑے علی دا نوکر، تخت تے ٻہہ کے کمینہ آہدے، مختار علی علی چھوڑ۔ آہدے، بکواس بند کر، کمینے دے آکھے لڳ کے قرآن چھوڑ ݙیواں؟ ہائے۔ شالا ہتھ کسے دے محتاج نہ ہووے۔ جیڑھا رہ ڳیا تے نصیب حیدری۔ اے کمینے دے آکھے لڳ کے قرآن نہیں چھوڑ سڳدا۔ اس آکھیا، مختار، توں علی علی نہ چھوڑیا، میں تینوں قتل کر ݙیساں۔ مختار آہدا، میرے مالک دا فرمان ہے، 3,30,313 بندے میں مارنے۔ ماریا جے ہک نہیں۔ 3,13,313 بندے میں مارنے، ہک نہیں ماریا تے پہلے مر جاواں۔ میں نہیں مر سڳدا۔ اس آکھیا، مختار، تینوں ݙر نہیں لڳدا؟ مختار آہدا، بالکل نہیں لڳدا۔ مختار، تینوں ݙر کیوں نہیں لڳدا؟ تیرا ورد کیا؟ جدوں اسی کھڑے ہاں، توں ویکھ رہے ہاں تینوں، توں ہولے ہولے منہ وچ کجھ پڑھدا ہیں۔ میں، باقر جی، اللہ زندگی دراز کرے عزاداراں دی، تہاݙا اس ویلے ٻہہ جاݨا ہی بڑی بات ہے۔ میں حقیر واسطے ایک بات کر کے جا رہا ہاں۔ او مولا گواہ، منبر تے کھڑا ہاں، قصیدہ او قصیدہ ہے، میں دیواراں چوں داد لئی ہے۔ اڄ میں تہاݙے نوں ازمان لڳا بھئی اے ربیع الاول وچ شروع کیتا ہے۔ تے تہاݙا کس معیار؟ اے وی مظفر ڳڑھ ہے، باقر پیا آہدا، اے وی مظفر ڳڑھ ہے۔ قابو ہو؟ دعویٰ کر ٻیٹھا ہے۔ ہاں، نہیں تے کل تے مجلس اجے آݨی ہے نا۔ اے دعویٰ کر ٻیٹھا۔ قابو ہو؟ ہݨ ذرا انہاں نوں ویکھیو۔ علی دے نوکر نوں پیا آہدے، تینوں ݙر نہیں لڳدا، پڑھدا کی ہیں؟ مختار آہدا، میں ورد کر رہا۔ اوئے کیڑھا ورد کر رہے ہیں؟ علی دا نوکر پیا آہدے، ورد میرا ہے یا علی، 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 ورد میرا۔ جیڑھا ٻولے نا، ہتھ اچے ٻولو، حیدری۔ جیڑھا ٻولے نا، اوندے اڳے اپیل ہے، ربیع الاول انج نہیں کرے۔ ونڈ ہو جائے گی، ورد میرا ہے یا شاباش۔ ہاں، پھر کیوں مجھے غم ہو، غم ہو، غم ہو، کیوں؟ ورد میرا۔ وکھڑ ڳئے، ناڑے توں وکھڑ ڳئے۔ ہاں۔ حیدری۔ اے ہݨ شامل ہویا، ورد میرا ہے۔ ہاں، پھر کیوں مجھے غم ہو، غم ہو، غم ہو، کیوں؟ ورد میرا ہے یا علی، ورد میرا ہے یا علی۔ اس آکھیا مختار، توں دلیر کتنا ہے، دلیر؟ اگر مظفر ڳڑھ دلیر نہیں سمجھے گا، پھر میں کی سمجھاواں تساں نوں؟ دلیر کتنا ہے، دلیر، دلیر، شاباش سپیکر والا وی۔ دلیر کتنا ہے، دلیر، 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 بزرگو دلیر۔ تے علی دا نوکر پیا آہدے، تجھے خبر ہی نہیں کس قدر دلیر ہوں میں، خدا کا شیر علی ہے، علی کا شیر ہوں میں۔ تو میرا بال تلک بانکا کر نہیں سکتا، تو مر نہ جائے گا جب تک میں مر نہیں سکتا۔ کیوں؟ ورد میں۔ ہائے، ہتھ اچے، حیدر۔ علی لال قلندر۔ تو میرا بال تلک بانکا کر نہیں سکتا، تو مر نہ جائے گا جب تک میں مر نہیں سکتا۔ کیوں؟ ورد میرا ہے یا علی۔ ہاں۔ ورد میرا ہے یا علی۔ ورد میرا۔ ورد میرا ہے یا علی۔ سر جی، ہک شعر ہور پڑھیے۔ اس آکھیا مختار، پاݨی نہیں ݙیݨا اساں تینوں۔ اے تینوں پاݨی ݙینے آں، تیرے جرات ہے۔ علی دا نوکر آہدے، پاݨی تہاݙے کول ہے؟ ہائے۔ پاݨی تہاݙے کول؟ مجلس پاک شروع کیتی ہے بھابڑے توں، پہلی صبح پہاڑ توں۔ نوکریاں ادا کردے کردے تہاݙی زیارت واسطے آئے ہاں۔ اور مولا گواہ ہے، میں عزادار دی بات کرݨ لڳا۔ رش نہیں چاہیدا مینوں، میں رش واسطے آندا ہی نہیں۔ عزادار چاہیدا۔ جیڑھا ماں دی گود وچوں عزادار ہے نا، او عزادار چاہیدا۔ جیندا عقیدہ مردار ہے نا، او نہیں چاہیدا۔ ہائے۔ شاباش حیدری۔ جیڑھا آپ زندہ ہے تے جیڑھا علی مولا دی ولایت تے قائم ہے۔ بندہ چاہیدا، میں شعر پڑھ کے جا رہیا ہاں، تبصریاں واسطے نہ میرے کول وقت ہے نہ میں حاضر ہاں۔ جیڑھا بندہ سمجھے او بندہ دعا کر دیوے۔ پورا پنڈال محشر دے میدان دے آخری لمحے تک ٻولے، میرے شعر دا وزن پھر بھی زیادہ ہے، لیکن پھر بھی امتحان لے رہے ہیں۔ علی دا نوکر آہدے، پاݨی تہاݙے کول نہیں۔ اس آکھیا، پھر کتھے؟ مختار آہدا، میں تہاݙا محتاج ہی نہیں۔ اس آکھیا، مطلب؟ علی دا نوکر آہدا، ورد میرا ہے۔ شاباش۔ ورد میرا ہے یا علی، ورد میرا ہے یا علی۔ ہاں۔ ورد میرا ہے یا علی۔ غرور فوج ستمگر کو توڑ سکتا ہوں، میں اپنے ہاتھوں سے لشکر جھنجھوڑ سکتا ہوں۔ علی کا شیر ہوں، معجز نمائیوں کی قسم، میں چاہوں شمس سے پانی نچوڑ سکتا ہوں۔ کیوں ورد؟ ہاں، شاباش۔ اچا ٻول، اچا، حیدری۔ ہاں، ورد۔ ہک شعر ہور پڑھݨ دا، ہک شعر تے میرا دل ہے۔ ربیع الاول ہے تے ضروری ہے۔ بھائی محمد حسین، بڑا ہی ضروری ہے، آ جا۔ میرے بھرا دی دعا ہو جاسی نا میرے واسطے۔ بھرا ہے میرا، اللہ زندگی دراز کرے۔ اللہ اکبر۔ میں صدقے جاواں، ورد میرا ہے یا واہ صلی اللہ۔ اے نہیں کرݨ واسطے بس۔ سوہݨی ہوا پئی چلدی ہے۔ اے ݙیکھو نا جی، سوہݨا ماحول ہے، سوہݨی فضا ہے۔ ذرا بندے نہ کھیݙیے۔ پوری دنیا چ پڑھی ڳئی ہے نعت بی بی پاک دا صدقہ۔ تے میں کوئی 4، 5، 6 سال پہلے پڑھی ہے۔ پھر اے قوالاں وی پڑھی، نعت خواناں وی پڑھی۔ بڑی پڑھی ڳئی ہے نعت، بڑا ترس ہویا، لیکن جتھ تک پڑھی اتھوں تک پڑھی ڳئی۔ میرا دل ہے اڄ اڳے تھوڑا جیہا جاساں۔ ہک لفظ آ رہیا، لٹیا ڳیا۔ لٹیا، اوہدا مطلب اے نہیں ہے بھئی ڈاکو پے ڳئے۔ لٹیا ڳیا، کدے سوچ بھئی میں آیا، میرا ٹائم ہئی 5 بجے دا، میں کھڑا ہویا 6:15 بجے، اڳے جاݨا ہئی، لٹیا ڳیا نا۔ ہاں، مطلب جو سوچیا اس توں زیادہ ہو ڳیا۔ اس دا کی مطلب ہے؟ ہک پنجابی زبان۔ واہ صلی اللہ، واہ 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 صلی اللہ۔ ہاں، واہ واہ۔ ہاں۔ مالک تہانوں سلامت رکھے۔ ربیع الاول ہے، بندے آہدن شیعہ نہیں ٻولدے، میں تاں ویکھ لے، واہ صلی اللہ۔ واہ۔ تصویر محمد عربی دی رب آپ بݨا کے لٹیا ڳیا۔ واہ صلی اللہ۔ ہائے۔ شاباش۔ جیڑھے نہیں ٻولے تہاݙے وی شاباش۔ میں ایہی آکھ سڳدا نا۔ بندے آہدن شیعہ پاک محمد دی شان تے تھوڑا ٻولدن۔ قابو آنا جی۔ کوئی مثل نہیں عربی ماہی دی، سدرہ دے سوہݨے راہی دی، سدرہ دے سوہݨے راہی دی۔ بڑی تانگھ سی یار نوں ویکھݨ دی، عرشاں تے بلا کے لٹیا ڳیا۔ جی میں دو وعدے پورے کر لئے، ہک سرائیکی زبان دی سطر پڑھی۔ اور واجب نہیں ہو جب لالا جی کوئی تیسرا دیہاڑا قصیدہ شروع کیتے ہیں۔ کل تے میں کدائیں بالکل ایک قصیدہ پڑھیا ہی نہیں۔ میں آکھیا چلو مظفر گڑھ زمانے، اڄ دے دن وچ ہک جگہ تے پڑھے۔ حد ہو ڳئی، پتہ نہیں کتنی کتنی واری شعر پڑھے۔ تے اڄ مظفر گڑھ دی زبان ہے، سرائیکی زبان۔ تے اے نہیں سمجھݨ گے تے کون سمجھے گا؟ قابو ہو جی پڑھیے۔ پاک محمد دی پاک بیٹی دی شان۔ توحید دی، توحید دی، توحید دی جہان تے عظمت بتول ہے، توحید دی جہان تے عظمت بتول ہے، توحید دی جہان تے عظمت بتول ہے، توحید دی جہان تے عظمت بتول ہے۔ اللہ دے حبیب دی رحمت بتول ہے۔ اللہ دے حبیب دی رحمت بتول۔ نہ بیٹا مظفر گڑھ آلیا، امام حسین دی قسم ہے، اگر بندے سر ہلا کے اس شعر دے بعد میں بیان کر کے سلام کر دیساں، پھر ایک معیار ہے، پھر اڄ دے بعد کل آواں گا، منبر تے ٻہہ جاساں، مظفر گڑھ دا معیار نہیں رہیا، میں قصیدہ پڑھساں نا، اگر قابو ہے کہ تھک گیا تیرا نصیب ہے، میں محمد دی دھی دی شان پڑھ رہیا، میں ویکھ میں پیدا شرم و حیا نوں اے نہیں ٹرنا سکھایا، حیدر نہیں دے سامݨے آدم بݨایا۔ اے معیار چاہیدا نے یار، اے معیار چاہیدا زیادہ۔ ہتھ اچے، حیدر۔ زندگی ہووے، پھر ٻولو حیدری، پھر ٻولو حیدری، اچا ٻولو حیدری، جیڑھا نہیں ٻولے نوں ہلا، ہتھ اچا کرے حیدری، پھر ٻولو حیدری، پھر ٻولو حیدری، شرم و حیا نوں اے نہیں ٹرنا سکھایا ہے، حیدر نہیں دے سامݨے آدم بݨایا ہے۔ شرم و حیا نوں اے نہیں ٹرنا سکھایا ہے، حیدر نہیں دے سامݨے آدم بݨایا ہے۔ شرم و حیا نوں اے نہیں ٹرنا سکھایا ہے۔ قابو ہو، قابو ہو۔ حیدر نہیں دے سامݨے آدم بݨایا ہے۔ او مصطفیٰ وی ایندی ردا وچ سمایا ہے، ایندے پتر زمین تے خدا نوں بلایا۔ ہتھ اچے، حیدری۔ میں صدقے جاواں جی، بسم اللہ کراں۔ ماں حسین دی راضی ہو جائے، وسدے رہو۔ میں پھر پڑھ دینا، میں پھر پڑھ دینا۔ شرم و حیا نوں اے نہیں ٹرنا سکھایا ہے، حیدر نہیں دے سامݨے آدم بݨایا ہے۔ او مصطفیٰ وی ایندی ردا وچ سمایا ہے، ایندے پتر، اچھا۔ مریم تے آسیہ دی عبادت بتول ہے۔ مریم تے آسیہ دی عبادت۔ ہائے ہائے، شاباش، شاباش، ہتھ اچے رہن۔ پھر آکھو، مریم تے آسیہ دی عبادت بتول ہے۔ ہر ہک نبی دی دنیا تے غیرت بتول ہے۔ ہر ہک نبی دی دنیا تے غیرت۔ لالا جی، بھائی محمد حسین، شہزادے باقر، نسیم عباس جی، میں ایک شعر پڑھ رہیا۔ زندگی امام حسین دی قسم ہے، کوئی منگے میں ݙے ݙیواں۔ پاک محمد دی دھی دا سر جی، زمان صاحب، ایݙا وݙا شعر ہے، عزادار نہ ٻولیا، نواں شیعہ نوں تاں پتہ ہی نہیں۔ میں کہ ہتھ کھول میرے ول ویکھ بھائی شہزادے، میں تیرے واسطے آہدا، میرے ول ویکھ۔ زندگی ہووی، بڑا سفر کیتے تہاݙی زیارت واسطے۔ ارمان لڳسی، نواں شیعہ نہ ٻولے، کوئی ارمان نہیں۔ ماں دی گود وچوں شیعہ، میں شعر پڑھ کے جا رہیا۔ غازی دی قسم ہے، توں ڄاݨ، محمد دی دھی ڄاݨے۔ میرے پاسے ویکھ، ڳل مکمل کر جاواں، میں کہندا کھلے ایمان واسطے ای ماں بتول ہے۔ سرور نے آکھیا ہے میری ماں بتول ہے۔ شاباش۔ آہا، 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 شاباش۔ شالا اچے رہن ہتھ عزاداراں دے۔ اچا ٻولو، اچا، اچا حیدری۔ میں صدقے جاواں، کھلے ایمان واسطے ای ماں بتول ہے، سرور نے آکھیا ہے میری ماں بتول ہے۔ کھلے ایمان واسطے ای ماں بتول ہے، سرور نے آکھیا ہے میری ماں بتول ہے۔ سردار ہے نساء دی جیندا ناں بتول ہے، قرآن آکھدا ہے کہ قرآن بتول ہے۔ زندگی ہووے، بات مکمل کراں۔ ایک لفظ آ رہے ہیں، مشیت۔ مظفر گڑھ سٹڈی دے حوالے نال، پڑھائی دے حوالے نال۔ مظفر گڑھ سٹڈی دے حوالے نال، پڑھائی دے حوالے نال پوری دنیا چ مشہور ہے۔ ہاں، لیجنڈ اکیڈمی ہے تہاݙے کول، انج ہی ہے جی۔ دنیا چوں بچے آندے نے تہاݙے کول اتھے پڑھن واسطے۔ انج ہی ہے جی۔ سر ہلا ڳئے ہو، میں کوڑ پیا ماردا؟ سچی بات ہے، تہاݙی ڳل کر رہے ہیں۔ لوگ آندے نے دور دور توں، اپݨے بچے اتھے داخل کراندے نے، پڑھائی دی وجہ توں اتھے سٹڈی دا معیار ایک بلند ہے۔ جتنا معیار بلند ہے، میں ہک لفظ آکھ رہیا مشیت۔ اگر میں اوہدا ترجمہ کراں، پھر تیرا کوئی کمال نہیں۔ پھر تے توں ٻول پیا، تینوں پتہ لڳ ڳیا میں آکھیا کی۔ اگر میں لفظ آکھاں، توں سمجھیں، پھر ٻولیں، پھر کمال ہے۔ قابو ہو جی پڑھاں، میں پھر دہرا رہیا، میں پیا آہداں، کل ایمان واسطے ماں بتول ہے، سرور نے آکھیا ہے میری ماں بتول ہے۔ سردار نساء دی جیندا ناں بتول ہے، قرآن آکھدا ہے کہ قرآن بتول ہے، دنیا تے لا الہ دی مشیت بتول ہے۔ ہتھ اچا حیدری، جواناں دا ساتھ ݙیو حیدری، میں صدقے جاواں دنیا تے لا الہ دی مشیت بتول ہے، دنیا تے لا الہ دی مشیت بتول ہے، دنیا تے لا الہ۔ چل ہک شعر ہور پڑھ جائیے، ادھار نہ رکھیے، متاں اے آکھن لکا ڳیا۔ سائیاں دے مجرم نہ بݨیے، شعر پڑھیے۔ ترے چار بندے ایسے ہن جنہاں نے جے قصیدے والا منہ وی نہیں بݨایا۔ انہاں دے چہرے تے رونق نہیں ہے۔ میرا دل ہے سبزوار جی، تسی دعا فرماؤ تے انہاں بندیاں دے چہرے تے رونق آوے، بی بی the عظمت پڑھ جاواں۔ انہاں دا منہ بݨے قصیدے والا۔ ذرا چہرے توں وٹ ختم ہوݨ نا جی۔ شعر پڑھ جاواں۔ کون ہے میری مرشد آہدی، میں پیا آہداں ہر حرف لازوال دی تفسیر بݨ ڳئی، تقدیر لئی بارش تقدیر بݨ ڳئی۔ شاباش، شاباش، شعر دا صدقہ۔ حیدری، میں بسم اللہ کراں، میں پیا آہداں ہر حرف لازوال دی تفسیر بݨ ڳئی، تقدیر لئی بارش تقدیر بݨ ڳئی۔ ہر حرف لازوال دی تفسیر بݨ ڳئی، تقدیر لئی بارش تقدیر بݨ ڳئی۔ شہپر نوں لے کے خالق تطہیر بݨ ڳئی، حد ہو ڳئی کہ مادر شبیر بݨ ڳئی۔ کیا بات ہے تہاݙی۔ میں صدقے جاواں، میں پھر دہرا رہیا، شہپر نوں لے کے خالق تطہیر بݨ ڳئی، حد ہو ڳئی کہ مادر شبیر بݨ ڳئی۔ شہپر نوں لے کے خالق تطہیر بݨ ڳئی، حد ہو ڳئی کہ مادر شبیر بݨ ڳئی۔ سرور دے پاک ویہڑے دی زینت بتول ہے۔ سرور دے پاک ویہڑے دی زینت بتول ہے۔ سرور دے پاک ویہڑے دی زینت بتول ہے۔ حیدر دی پہلے روز توں قسمت بتول ہے۔ راضی ہو؟ صبح شام ورد علی، علی توں پکا لے دوستا، ݙکھاں دی دوا مل ویسی آ۔ صبح شام ورد علی، علی توں پکا لے دوستا، ݙکھاں دی دوا مل ویسی آ۔ صبح شام ورد علی، علی توں پکا لے دوستا، ݙکھاں دی دوا مل ویسی آ۔ صبح شام ورد علی، علی توں پکا لے دوستا، ݙکھاں دی دوا مل ویسی۔ میرا اللہ، شالا کسے دی دھی نہ اجڑے۔ علی توں پکا لے دوستا، سوہݨی ہے کتنی۔ اللہ جے اجڑے ہی سہی، شالا پیکے وسدے ہووݨ۔ مر ویندیاں نو دھیاں جنہاں دے پیکے نہ ہووݨ۔ دی آواز تھوڑی کر دے۔ صبح شام ورد علی، علی توں پکا لے دوستا، ݙکھاں دی دوا مل ویسی آ۔ صبح شام ورد علی۔ ایک بات کرنا چاہ رہے ہیں۔ امیر بھرا بھیݨ دے گھر جاوے، امیر بھرا بھیݨ نوں آکھے عید ݙیوݨ آیاں، بھیݨ آہدی اڄے نہیں، میرے ساورے کٹھے ہوݨ دے۔ درمیان وچ ٻہہ کے عید ݙیویں۔ بھرا پچھے وجہ کی؟ آہدی انہاں نوں پتہ لڳے میرے بھرا وسدے کیݙا سوہݨن۔ ظفر گڑھ دی دھرتی ہے، عزاداراں نال میری بات ہے۔ بھیݨ بھرا توں عید نہیں لیندی، انجی نا بابا میری گواہی ݙیݨا۔ بھیݨ آہدی انہاں نوں پتہ لڳے میرے بھرا کیݙا سوہݨا وسدن۔ غریب بھرا بھیݨ، جیڑھے بندے حاضر ٻیٹھے ہو، غریب بھرا، مزدور بھرا بھیݨ نوں عید ݙیوݨ جاوے، بھیݨ آہدی وکھریاں، میری ڳل سݨ، وکھریاں بلا کے آہدی میں تیرے تے راضی ہاں، توں مینوں عید نہ ݙے، تیرے نکے نکے ٻال ہن، تیری اوکھے سوکھے پئی نبھدی ہے۔ جیڑھی بھیݨ بھرا توں عید نہیں لیندی، آہدی ہے توں غریب ہیں، اسے بھیݨ دا آخری ویلا ہووے، بھرا آکھے کے منگݨا چاہندی، آہدی جیݙا غریب ہیں، کجھ کر مینوں کفن ضرور پواویں۔ مظفر گڑھ آلیا، جیڑھی بھیݨ غریب بھرا توں عید نہیں لیندی، کفن منگدی ہے، آ میرے نال شام دا زندان ہے۔ ہک بھرا ہے، رت پیا روندا ہے، بھیݨ تڑپی ہے، نکے نکے ہتھ ٻدھ کے پئی آہدی ہے، رت نہ رو، میں کوئی کفن منگیا۔ جی بابا، جی بابا۔ آہدی ہے واری آکھاں، لکھ واری آکھاں، لکھ واری، لکھ واری آکھاں، زینب دے ویر دی گھر وچ۔ شامل ہو ڳئے سارے، سارے ہو ڳئے شامل۔ ذہن کجھ ہور ہئی۔ واللہ باللہ منبر پاک، مرشد دے منبر تے کھڑا۔ تفصیل کراں امداد شاہ جی، مدد علی شاہ جی، مدد علی شاہ جی، تفصیل کراں، منبر دے غلاف وچ میرا ہتھ ہے، مینوں گھنٹے چاہیدن محمد دی اس دھی دے دکھ پڑھݨ واسطے۔ لیکن جیڑھا حکم کیتا ہے میں پورا کر جاواں، زندگی دا نہیں پتہ۔ او میں صدقے۔ ہائے، ہائے۔ نوکر ہاں بابا، نوکر ہاں بابا۔ دعا کر شالا پردیس وچ کسے دی دھی نہ مرے۔ تھک ڳئے ہو؟ تہاݙا ٻہہ جاݨا ہی بڑی بات ہے، اتنی ہائے کر لینا ہی بڑی بات ہے۔ پڑھدا پیاں زندان دے در تے، او رب روکے ریا دا پیر سجاد اے۔ مر بھیݨ ڳئی اے زندان دے وچ، پیا منگدا ہاں امداد۔ شاباش، شاباش۔ میں چاوݨے میت معصوماں دا، کرو ہتھ میرے آزاد اے۔ ݙیو ڈھیر سزا نہ اف کرساں میں بھیݨ دے دفان۔ شاباش۔ اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ سوہݨا استقبال کیتا ہے۔ ݙو ڳلاں دی اجازت ݙیݨا۔ ہر ویلے روندی ہئی۔ کہیں ویلے آہدی ہے، بابا، بابا، تیرے قاتلاں دیاں دھیاں ٹھنڈا پاݨی پیندیاں۔ بابا، میں دھی وی تیری ہاں۔ بابا، پاݨی منگاں، میں نہیں ݙیندے، حیواناں نوں ݙے ݙیندے ہن۔ جیڑھے نہیں سمجھے، میں جملہ بدل کے آکھاں، بابا، میں کوئی اپݨے واسطے منگدی ہاں؟ بابا، جیڑھا پاݨی ملدا نا، میں تیرے پتر سجاد دے زنجیر ٹھارݨ واسطے۔ سوہݨی ہائے کیتی، اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ تھک نہیں، اللہ واسطے ݙو جملیں دی اجازت۔ تفصیل کراں، میں اڳے وعدہ کیتا ہے، ڈھیر سارا وقت چاہیدا ہے۔ بھائی دے حوالے منبر کری، اڳے وی سفر کرݨا ہے۔ بابا، میں پاݨی منگاں، میں نہیں ݙیندے۔ بابا، میرا جرم ایہو ہے، میں تیری دھی ہاں۔ بابا، ہاں، میں صدقے جاواں۔ ہک ݙیہاڑے نا حسین دی دھی نوں بڑا ہی جلال آیا۔ بلایا نے، سجاد، میری ڳل سݨ لو۔ جی معصومہ۔ سجاد، انہاں کولوں پچھ، قافلے چ اتنے ٻچے ہن، اے مینوں کیوں ماردن؟ پر سجاد، اے قافلے چ لبھ کے نا، لبھ کے پھر مینوں ماردن۔ اتنا، اللہ تہاݙی ہائے قبول فرما۔ کیا بات ہے بھائی، نہ تھکݨ والے عزادارو۔ مجلس مکمل ہو ڳئی، میں ہر پاسے ویکھ رہیا، جیڑھا بندہ عزادار ہے، اوہدی اکھ وس پئی ہے، شام ہو ڳئی ہے۔ سجاد، اے قافلے چ لبھدن پہلے، میں جتھے ہوواں نا، اتھوں میں لبھ کے اے ماردن۔ سجاد، میرا کیڑھا جرم ہے؟ انہوں پچھ نا۔ امام پچھیا، کمینہ، میری بھیݨ پئی پچھدی ہے، قافلے چ ٻچے ہور وی ہن، توں میری بھیݨ، ہو جاݨی ہے مجلس اس ڳل تے۔ ہس کے کمینہ پیا آہدے، تیں کیا آکھیا میں تیری بھیݨ نوں مارداں؟ امام فرمایا، میرے سامݨے ماریا ای۔ آہدے، تیری بھیݨ نوں نہیں ماردا۔ آہدے، سجاد فرمایا، پھر؟ آہدے، او سانگ ویہدا ہے، بڑا سانگ تے سارے نہ ہائے، میں اونوں مارداں۔ عزادار دی ہائے اچی ہوسی، دوسرے نال میری ڳل ہی نہیں۔ سجاد فرمایا، کیویں؟ آہدے، کربلا یاد ہے؟ جدوں تیرے بابے نوں میں ضرباں مارݨ لڳا ہم نا، تیرے بابے اف نہیں کیتی۔ تے اے انج کر کے میں ݙٹھا تے اس دھی نوں بلایا۔ جدوں دھی نیڑے آئی ہے نا، تے میں خنجر رکھ کے، ضرباں چھوڑ کے حسین دی اس دھی نوں مارے تماچا۔ جیڑھا خنجر تے ہائے نہیں پیا کردا، او دھی دے تماچے تے آ پیا آہدے، غازی، میں غریب ہاں۔ آہدے، ہݨ وی ویکھ نا جدوں، شاباش، شاباش، اللہ تہاݙی ہائے قبول فرمائے۔ آہدا، جیڑھا خنجر تے نہیں رنا نا، اللہ تہاݙی ہائے قبول فرماوے، او ایہدے تماچے تے رو پیا۔ میں اینوں نہیں ماردا، میں اونوں روینا۔ جتنا اینوں ماراں، اتنا او سانگ تے روندا ہے۔ نوکر۔ ہائے، میں صدقے جاواں، سارے جیڑھے ہوندا لفظ ہے نا جی۔ ماتمی پیا آہدے، سئیݨ کے فرمایا؟ بی بی آہدی، سجاد، ٻچے ڈھیر نے، لبھ کے ڳول کے مینوں ماردن۔ میں جتھے ہوواں اتھے آندن، پھر مینوں تماچے ماردن۔ امام فرمایا، ماردا کیوں ہے؟ آہدا، ویکھ نا، میں جدوں بھی اینوں ماردا نا، او سانگ تے روندا ہے۔ نالے روندا ہے، نالے رو رو کے پیا آہدے، غازی میری دھی بچا، عباس میری دھی نوں بڑے ہی مار رہے ہن۔ اللہ توڑی ہائے، اے مجلس ہو ڳئی پئی، میں ویکھ رہیا توڑ تئیں ماتم دی صدا ہے، مومن ول ول پیا آہدے، ایہو لفظ پھر آہدا جا۔ بی بی آہدی ہے، قافلے اچ نا بچیاں اچ لبھ کے ڳول کے مینوں ماردن۔ سجاد مینوں کیوں ماردن، میرا کیڑھا جرم ہے؟ اور پھر شام دے بازار اچ حسین دی دھی، سجاد جوانو، بڑے حوصلے ݙتن۔ حوصلے کیڑھے ݙتن؟ سجاد دے سامݨے ہتھ بنھے آ، ہتھ بنھ کے کہ ہائے، جرم ہکو ہئی جو پیو دا ناں حسین ہئی، ݙاݙی دا ناں بتول ہئی۔ میں صدقے جاواں، میں صدقے جاواں، کیونکہ ایندے ݙاݙے دی ولایت واجب ہئی۔ ولایت دے دشمناں، توحید دے دشمناں، رسالت دے دشمناں حسین دی دھی نوں بڑا ہی مارے ہے۔ شامل ہو جاؤ۔ ہائے، میں صدقے جاواں، او میں صدقے جاواں۔ ارمان ہوندے نا ماتمیاں دے، روندا تے نال رو کے پیا آہدے، جس مارے اوندی اپݨی اولاد کوئی نہ۔ او میں صدقے جاواں۔ اور میں ہک جملہ آکھݨ لڳا، جے تسی برداشت کرو تے میں جملہ آکھ ݙینا، انہاں دے سوال تے جملہ آکھ ݙینا۔ کربلا توں پہلے ہر قبیلہ کٹھا ہویا، شاید مینوں ویݨ وی نہ کرݨا پوے، اس ڳل تے مجلس نسیم عباس مکمل ہو جائے۔ جے مظفر گڑھ میرا ساتھ ݙیوے، نہ اے سوال کردے نہ میں جواب ݙیندا، انہاں دے سوال تے جواب پیا ݙینا۔ میرے کول متبادل جو کربلا توں پہلے قبیلے کٹھے ہوئے، ہر قبیلے ٻہہ کے قانون بݨایا۔ قانون سݨدے ہو؟ قبیلیاں قانون بݨا کے تحریر کیتا۔ جنگ ہوندی پئی ہووے، کوئی سہریاں آلا آ جائے، اونوں مارنا نہیں۔ جنگ ہوندی پئی ہووے، کسے دے ہتھ تے مہندی ہووے، اونوں نہیں مارنا۔ ہائے عزادار اچی کرے گا۔ اڳلی ڳل انہاں لکھی ہے، پیو مریندا ہووے، دھی آ جائے۔ شاباش، انہاں بندیاں ہائے کیتی ہے۔ میں صدقے جاواں، پیو مریندا ہووے، شاباش بھائی، شاباش۔ پیو مریندا ہووے، دھی آ جائے، پیو نوں نہیں مارنا، دھی نوں نہیں مارنا۔ میں نہیں پتا کون بندہ کتنی ہائے کرے، اگر بھرا مارے جان تے بھیݨاں دے ہتھ وچ کڑیاں نہیں۔ ہائے۔ اے کربلا توں پہلے قانون ہن، کربلا چ سارے قانون ترٹ ڳئے۔ سہریاں والے مارے، مہندیاں والے مارے، پیو مریندا رہیا، دھی مریندی رہی، بھرا مارے ڳئے، بھیݨاں دے ہتھ چ کڑیاں۔ پھر شہر بشہر پھرایا۔ ہک وکھری داستان ہے، وکھرا مضمون ہے، وکھرا ہک دکھاں دا قرآن ہے، اگر پڑھیا جاوے تے۔ حسین دی دھی دے جملے آکھݨ لڳا، روندی آئی، آہدی ہے، بابا مینوں چھڑایا کسے نہیں۔ ایسے ویݨ کرے۔ اور شام دے بازار وچ حسین دی دھی ہتھ ٻدھے، سجاد بھرا، میں کجھ نہیں منگیا۔ جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے، میں ویکھ رہیا ہر اکھ وچ ہنجو وچ آ رہے۔ جنہاں دے ہنجو آ ڳئے نا، انہاں بندیاں واسطے بات ہے، جیڑھا مجلس ویکھݨ ہے، اوندے واسطے ڳل ہی نہیں۔ سجاد بھرا، میں تیرے کولوں سارے راہ کجھ نہیں منگیا۔ سجاد، بھیݨاں ماواں دے حصے دی سطر آ ڳئی۔ سجاد، میں نکے نکے ہتھ بنھ کے تیری بھیݨ ہو کے کجھ منگاں؟ امام فرمایا، ہائے عزادار کرے گا۔ امام فرمایا، ݙس۔ آہدی ہے، سجاد، رت نہ رو۔ امام فرمایا، کیوں؟ ٹھڈا ساہ بھر کے آہدی، اس بازار اچ اگر میں مر ڳئی، مینوں تے چا لیسیں، توں مر ڳیا تینوں چیسی کون؟ سجاد ساݙے ہتھ ٻدھے ہوئے نے، سجاد، شاباش، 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 نہ تھکݨ والے عزادارو، سارے راہ منتاں کردی، سجاد نوں حوصلے دے دے کے بچایا نے۔ اسے حسین دی دھی دے حوصلیاں سجاد مولا نوں بچایا نے، علی دی دھی بچایا نے اور حسین دی دھی، بڑے حوصلے ݙتے نے۔ سجاد، توں نہ رو، ایسے سوال کرے آ، بس ختم کریے جی۔ شام دے زندان وچ رووے آ، کہیں ویلے آکھیا، بابا، تیرے قاتلاں دیاں دھیاں ٹھنڈا پاݨی پیندیاں۔ بابا، میں دھی وی تیری ہاں۔ بابا، میں پاݨی منگاں، مینوں نہیں ݙیندے، حیواناں نوں ݙے ݙیندن۔ اگر حیواناں توں بچ جاوے، میرے ویدیاں زمین تے سٹ ݙیندن۔ بابا، مینوں پاݨی نہیں ݙیندے۔ منگیا تاں پاݨی ہے بابا، ہور تے میں کجھ منگدی نہیں۔ جے میں روواں، مینوں روݨ نہیں ݙیندے۔ جے میں پاݨی منگاں، مینوں پاݨی نہیں ݙیندے۔ اڳلی ڳل تے ہائے کرنا، بابا، اگر میں کدائیں چھاں تے ٻہہ جاواں، مینوں ٻہݨ نہیں ݙیندے۔ بابا، انہاں کربلا توں لے کے شام تائیں مینوں دھپ تے بڑا ہی ٹوریا ہے۔ پر بابا، تیری قسم ہے، بابا، میں تیرے بغیر، تیرے توں بعد ستی نہیں۔ بابا، جتھے اکھ بند کردی ہاں، مینوں تماچے ماردے ہن۔ او میں صدقے جاواں، بابا، میرے رخسار ویکھ۔ سب توں پہلے ویرݨ منبر تے تیرے ویر اے جملہ پڑھیا، میرا جملہ نہیں، غضنفر عباس گوندل صاحب مینوں منبر تے ٻہہ کے جملہ ݙتا تے میں جملہ پڑھیا۔ ہݨ ہر ذاکر بی بی پاک دا، امام حسین دا صدقہ اے، منبر تے تلاوت کردے جملہ۔ مالک سب دی خیر فرماوے۔ انہاں فرمایا، میں سیالکوٹ پیا پڑھدم، انہاں میرے بعد پڑھنا۔ اس مینوں آکھیا، سید زادہ، ہک واری تلے ٻہہ کے میری ڳل سݨ، جیویں بھائی ٻیٹھے ہن۔ میں تلے ٻہہ ڳیا، اس کن اچ میرے جملہ آکھیا، انج دروازہ ہئی، میں پڑھیا نہیں تے میں ٹر پیا۔ میرے پچھے آ ڳیا، مینوں آہدا، توں مومناں دے حوالے کر، تسی سید ہو، میں امتی ہاں۔ میں جملہ آکھیا، پھر مجلس وچوں ماتمی نہیں، لاشاں لے کے ڳئے ہن۔ جے سمجھا سڳیا تے جملے تے شاید منبر چھوڑ جاواں، میں تیرے انتظار اچ کھڑا ہاں۔ مینوں آہدا، سید زادہ، شام دے زندان اچ حسین دی دھی رو کے آہدی، بابا، تیرے کپڑے عرشاں توں آئے، اکھیں کھول ہک واری میرا چولا ویکھ۔ بابا توں جبریل دے پراں تے سمدا رہیا ہیں، اکھیں کھول میرا بستر ویکھ۔ بابا جیویں خیمے نوں اڳ لڳی ہئی، میرے چولے نوں اڳ۔ ماتم دی صدا بلند ہووے، ماتم دی صدا۔ حوصلہ، حوصلہ، حوصلہ زندگی، حوصلہ نہ تھکݨ والے عزادارو۔ ایسے ویݨ کرے آ، میں بسم اللہ کراں بابا، میں بسم اللہ کراں۔ ہو ڳئی مجلس، میرے حصے دی بانی مجلس مدد علی شاہ جی، مالک تہاݙی ڈیوٹی قبول فرماوے۔ امام سر لیا نے۔ ادھ رات ویلے بلا کے پیا آہدے، کیوں روندی ہے؟ فرمایا، بابے دا سر ݙے۔ اور ہک جملہ ہور آکھ جاواں، اڄ زندان وچ بیٹھی ہے تے دعا منگ کے پئی آہدی، اللہ، اللہ، میری دادی دا واسطہ ای، اللہ توں میری دادی دا واسطہ رد نہیں کردا۔ یعقوب نوں یوسف ملاݨ والا اللہ، اللہ اڄ مینوں بابا ملا۔ نہیں سمجھے میں کی آکھیا؟ اللہ مینوں اڄ بابا ملا۔ دادا، اللہ توں میری دادی دا واسطہ کدے رد نہیں کیتا۔ اڄ اے ڳل پئی ہوندی ہئی یا امام سر لے کے ٹردا۔ مینوں ویکھݨا تے میں ستر آکھاں۔ اتھے دعا منگی ڳئی، ادوں سر مل ڳیا۔ امام سر لے کے، اور حسین دے سر دی حالت کی، سڄے دیاں زلفاں کھٻے، کھٻے دیاں سڄے، داڑھی تے اکبر دا اصغر دا خون ہے۔ ہک قدم امام ٹردن، نو نو واری پیو دا منہ چمدن۔ اکھاں کھول نہ میرا کسے نوں کجھ نہ آکھݨ والا بابا۔ تھوڑے بندیاں ہائے کیتی، اکھاں کھول او میرا اس راہ تے ماریا جتھوں مسافر وی نہیں لنگھدے۔ بابا میں تینوں لے کے جا رہیا، بابا تیری دھی تینوں بڑا یاد کردی۔ بابا قسم ہے تیری، تیرے بغیر تیری دھی سم نہیں سکدی۔ اتھوں سر لے کے ٹردا آندا تے اکھاں کھلیاں شبیر دیاں۔ مینوں معافی ݙیݨا جیڑھے جوان بیٹھے ہو، میں ہک سطر آکھاں، اتھے پیو دا سر ہے، نسیم عباس جیویں اے اتھوں عبا دا دامن نپیا، میں بہت حصے چھوڑ کے جملے پیا آہداں، اتھوں عبا دا دامن نپیا تے انج کر کے نا چہرے توں دھوڑ صاف کیتی۔ بابا اکھاں کھول۔ بابا بڑی مشکل شبیر اکھاں کھول۔ سجاد ہیں؟ ہاں بابا سجاد، تیری داڑھی چٹی ہو ڳئی ہے۔ حوصلہ ماتمی، حوصلہ۔ سجاد، تیری کمر جھک ڳئی ہے۔ بابا داڑھی تہاݙی وی چٹی ہو ڳئی۔ سجاد، میں اکبر چایا، میں قاسم چݨیا، میں اصغر دفنایا۔ آہدے بابا کربلا دے میدان وچ پتر دے سینے چوں برچھی دا پھل کڈھݨا سوکھا، ماواں نال کدے اس بازار، کدے اس بازار لوک پتھر مار کے، پتھر مارو، باغی دیاں بھیݨاں آ ڳئیاں۔ شامل ہو جاؤ تے میں ویݨ کردا جاواں۔ میرا امام سر لے کے ٹریا، زندان دے دروازے تے آیا، ہکل مار کے پھر، اماں، میری بھیݨ کن ڳئی ہے؟ بی بی آہدی ہے، سجاد، میں منتاں من من او دیوار نال سمائی ہے، اتھے کھڑے ہو کے پھر، معصومہ جلدی آ، بابا ملݨ آیا ای۔ نہیں مندا مینوں، شیعہ جے گھر چلا دے، خصوصاً دھی ہے، رات دا ویلا ہے، مجلس وچ بیٹھے ہائے نہیں کر سکیا۔ امام فرمایا، بھیݨ ملݨ آئی ہے، مینوں غازی دی قسم ہے، ترے واری حسین دی دھی اٹھی ہے، پھر جھڑ پئی ہے۔ کتھے جھڑی ہے؟ مظفر گڑھ والے ہتھ ودھا کے آہدی، سجاد، مینوں تیری قسم ہے، میں اٹھ نہیں سکدی۔ سجاد، میری سکت مک ڳئی ہے، سجاد، میں مک ڳئی ہاں، مینوں بابا کول آ کے ملا۔ جیڑھے دھیاں دے پیو بیٹھے ہو، بابے دا سر نیڑے، آہدی ہے، بابا، میرا دل ہے اڄ میں تیرے ادھار لاہواں۔ او جنت دیاں پوشاکاں پاوݨ والا بابا، اڄ غریب دی دھی تینوں کجھ ݙسݨا چاہندی ہے۔ بابے دا سر چا کے پئی آہدی ہے، بابا، دکھ او ݙساں جیڑھے سجاد نوں نہیں ݙسے۔ غازی دا واسطہ یا تے بندہ مجلس وچ آیا نہ کرے یا حکم نہ ݙتا کرو، اگر حکم ݙتا ہے تے پھر ماتم دی تیاری کر لے۔ مینوں غازی دے کٹے بازوآں دی قسم ہے، پیو دا سر چا کے آہدی ہے، بابا، میرا دل ہے، میں تیرے ادھار لاہواں۔ معصومہ، کیویں لاہوݨا؟ آہدی ہے، بابا، جݙاں تساں تھکدے ہاوے، مینوں سینے تے سمیندے ہاوے۔ پیو دی داڑھی چم کے پئی آہدی ہے، بابا، اڄ میں تھک پئی ہاں۔ پیو دا سر سینے تے رکھ کے پئی آہدی ہے، بابا، دکھ او ݙساں جیڑھے سجاد نوں نہیں ݙسے۔ ݙس معصومہ۔ آہدی ہے، بابا، تیرے ٹرݨ دی دیر ہئی، مینوں وکھرے اٹھ نال ٻنھ چھوڑیا۔ آہدی ہے، بابا، جتھے شمر دا دل کردا، مینوں تماچے مریندا، اٹھاں دے بہانے مینوں تازیانے مارے۔ چلا جائے او بندہ جیڑھا حسین دی دھی دے دکھاں تے ماتم نہیں کر سکدا۔ آہدی ہے، بابا، جتھے شمر دا دل کردا، مینوں والاں توں نپ کے چا لیندا، نالے تماچے مریندا، نالے مینوں آہدے، بلا، تیرا چاچا کن ڳئے؟ ہائے، میرے غازی دے جی نوکرا بابا جی دے نوکرا سید آقا۔ آہدے، بلا، تیرا غازی کن ڳئے؟ جیڑھے حلقے دے ماتمی او سر تے ماتم دا پرسہ ݙیندے آنا۔ نالے ڳلاں کردی رہی، آہدی ہے، بابا، دکھ او ݙساں جیڑھے سجاد نوں نہیں ݙسے۔ ݙس معصومہ۔ آہدی ہے، بابا، تیریاں بھیݨاں کھڑیاں ہن۔ آہدی ہے، بابا، تیریاں دھیاں کھڑیاں ہن۔ آہدی ہے، بابا، اڄ پئی ݙسدی اکھیاں ٹٹ ڳئیاں۔ آہدی ہے بابا میں ٻول نہیں سڳدی۔ آہدی ہے بابا میں ݙساں، شیر ماتمی ہو، محمد بن غازی دی قسم ہے، غلط پڑھاں میں غازی دا مجرم ہاں۔ لایا قرآن میں سر تے رکھ ݙینا، شبیر دا سر تڑپیا ہے، کھٻے ڳل چ آواز آئی، سکینہ، اے چہرے تے داغ کیوں بݨ ڳئے؟ پیو دا منہ چم کے پئی آہدی، علی اکبر دی جاگیر دے وچ آ، مینوں شمر دا